جلدی جلدی آئن فاروق اعظم دی خدمت وچ۔ آہدن سئیاں، وقت دا حاکم ہیں، نبی سئیں دا خلیفہ ہیں، جانشین مصطفیٰ ہیں، تساں آرام نال ٻیٹھے وے۔ مدینے دی فلاں وستی دے وچ بھا لڳ ڳئی ہے، لوکاں دے ٻچے تڑپدے پن، مال جل ڳئے، راکھ تھی ڳئے۔ تساں آرام سکون نال ٻیٹھے وے۔ فاروق اعظم سئیں ول ݙیکھو نبی دے غلام دی، جنہیں عمل کیتے، آیت عمل دی پڑھی ہے چھیویں سپارے وچوں۔ مسلمانو، جنہاں کوں نبی دے دروازے توں رنگ لڳے، خیرات ملی ہے، مسلمانو، انہاں دی ڳالھ پیا بیان کرینداں۔ پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمائے، کعب جی سوہݨا، فرمائے، ایہو میرا رومال ہے، چئی ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہو رومال ہے، چئی ونڄ یار، کوئی ٹینکی دی پاݨی دا بندوبست کرے نا۔ آکھے نا کوئی مشین بھیج ݙیندے ہیں، چلو او کیا کریندے، پاݨی سٹیندے، بھا بجھ ویندے۔ نبی دا غلام جو ہا، عقیدہ پختہ ہا، جنہاں کوں رنگ لڳے نبی سئیں دے دربار وچوں۔ فرمائے نے، کعب جی سوہݨا، رومال چئی ونڄ، جتھاں بھا لڳی پئی ہے، اتھائیں ونڄ کے رومال چا ݙکھاویں۔ سبحان اللہ۔ غلام پاک صاحب دا ایندے کیا خاصیت ہے، کیا کمال ہے، کیا خصوصیت ہے جو رومال ݙکھاوݨ نال بھا بجھ ویسے۔ پر عقیدہ جو غلام دا پختہ، اولئک کتب فی قلوبہم الایمان۔ مہر جو ایمان دی لڳی کھڑی ہے، میرے سڄݨو، پختہ ایمان جو ہا، اللہ رسول دے اتے توکل جو ہا، قربان ونڄاں۔ آپ نے رومال ݙتے، کعب بن مالک چوں چراں نہیں کیتا، چپ کر کے خاموشی نال رومال گھن کے چلے ڳئے۔ جتھاں بھا ٻلدی پئی ہئی، اتھائیں فاروق اعظم سئیں دا رومال ݙکھائے نے۔ کعب بن مالک آہدے، اللہ دی عزت دی قسم، ایویں پتہ لڳدا ہا، اتھاں بھا ٻلی کائنی، لوکاں دا مال جلیا کائنی۔ جݙاں واپس آیا، فاروق اعظم سئیں روندے ٻیٹھن، پچھݨا کیتے نے، کعب ݙساویں ہا کیا بݨی؟ میں حیرت اچ آ ڳیا کہ سوہݨا، ہݨ میکوں ݙساؤ، ایندے وچ کیا خاصیت ہئی، کیا کمال ہا؟ آپ رو پئے، فرمائے نے، کعب، ایہ ہتھ محمد کریم دے ہتھاں وچ ݙتے ہن۔ اچا آکھ سبحان اللہ، نبی دی تعریف تھیندی، تیݙے ݙاݙے دی تعریف تھیوے تے بھلیا نہیں سماندا۔ چوڑا تھی تے ٹردے تیݙے بابے دی تعریف تھیوے، اے سخی آ، حاجی آ، نمازی آ، توں بازار چوڑا تھی کے ٹردے، جیندے صدقے ایمان بچا پئی، جیندے صدقے ٹکڑی چہرے دی بچی پئی، اوندا نام وچ چپ کر ٻہہ، تیں کلمے دا حق ادا کیتا۔ ٻولو تاں صحیح۔ آپ فرمائے نے، ہتھ نبی سئیں دے ہتھاں وچ ݙتے ہن، تے میں ݙکھاوݨا چاہندا ہم لوکاں کوں، میں لوکو، تیرے نبی دنیا توں چلے ڳئے، اڄ وی کملی والے دا فیض جاری و ساری۔ اندازہ تاں لاؤ۔ اے ہے عظمت فاروق اعظم دی۔ کتاباں وچ آندے، ہک ݙینہہ آپ تشریف فرما ہن، ہک ٻڈھڑی آئی ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی بارگاہ وچ۔ ایویں آندی پئی، ہتھ وچ لکڑ دا پیالہ ہے، اوندے وچ ہا مٹی دا تیل۔ ٹھڈا جو لڳے، پیالہ ڈھہہ پیا۔ ہݨ حق تاں بݨدا ہا، مسیت ونڄے ہا، اتھائیں ٻہہ تے رووے پٹے ہا، آکھے اللہ سئیاں، تیل وٹی پئے، مہربانی کر۔ اونکوں مسجد نظردی ہئی، مسیت نظردی ہئی۔ ہونی نہیں، ہشاش بشاش ہے، سدھی فاروق اعظم سئیں دی دربار اچ آئی۔ سوہݨا، میرا تیل وٹی پئے۔ آپ فرمایا، میرا ایندے کیا قصور ہے؟ میرا کیا عمل دخل ہے؟ وٹیا تیرے کول ہے، میرے کول ہے، میں کوئی ایجنسی نہیں بیٹھا۔ ٻولیندے نہیں پئے۔ میرے کول جو ہی توں۔ لیکن انہاں کوں پتہ ہا، مصطفیٰ کریم دا او دروازہ ہے، جیڑھا خالی نہیں، ساکوں وی ہوں نبی دا درس ملے۔ فرمائن، مئی رب کول دعا منگدے ہیں، انشاءاللہ العزیز، میرا نبی دا تاں او دربار ہے، روندے ہوئے آئن تے ہسدے ڳن، میں وی ہوں آقا کریم دا غلام۔ آپ نے اپݨا درہ مبارک زمین تے مارے، فرمایا، اے زمین مدینہ، جلدی کر، فوراً ٻڈھڑی دا تیل واپس کر ݙے۔ ایویں زمین توں چشمہ جاری تھئے۔ سیرت دیاں کتاباں وچ آندے، اے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی عظمت شان پیا بیان کرینداں۔ اڄ تک تا قیامت توڑی اے جیڑھا عرب کنٹری they وچ تیل نکلدا پئے، غیر ملکاں وچ سپلائی پیا تھیندے، فاروق اعظم دی دعا دا صدقہ۔ اللہ اکبر۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات۔